بسم الله الرحمن الرحيم أفلم يسيروا في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو آذان يسمعون بها فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور Dose professionnelle. معلوماتيات. معلوماتيات حصة تعليمية تهتم بعالم الإعلام الآلي وعالم الأندرويد وحتى عالم اللغات. معلوماتيات حصة من إعداد وتقديم وهندسة للأستاذ فيصل رقيق. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أعز وأبلغ وأزكى وأطيب وأطهر المرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى جميع أتباعه الغر الميامين. إخواني أخواتي، سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته. ها نحن نلتقي مرة أخرى وكعادتنا في درس جديد من دروس المعلوماتيات والإعلام الآلي في الدرس رقم 21. اليوم على بالكم راهي الوحدة تاع الصباح، اليوم السبت لو 1 فيفري 2020. بون احنا كنا غير باه نبريبارو رواحنا مع اللي كانوا عندنا ضياف وكل شيء. ملهيش معليش درنا حتى الضرب باش تعرفوا بلي انا اسهر لاجل المكفوفين. اذا نشوفوا شحال الساعه 1h45 راهي الزوج قل ربع تاع الصباح. معليش هذه غير لاجل المكفوفين، تعرفوني بلي نبغي المكفوفين كامل. قلنا الدرس رقم 21 ليسون نيميرو 21. دونك سنحاول المزج بين الدارجة واللغة الفرنسية حتى يتمكن المستمع الكريم والمشاهد وحتى العاديين اللي راهم معنا اللي عندهم لافامي تاعهم مكفوفين عاد في بداية الطريق، ماذا بهم يتبعوا معنا غير بشوية ويتعلموا يخدموا بالكلافي. نورمالمون الكلافي رانا هضرنا عليه كاع في الحلقة الأولى من حلقات الإعلام الآلي، هكا صح. طلبوا منا عبر صفحة الفيسبوك وعيطوا لي في التليفون، قال لك يا ودي ماذا بك لو كان دير لنا لي كور ان كور على كيفاش تانستالي الجاوز. انا ما بغيتش نتقلق حتى كي جا الجاوز 2019 جاب 19 جديد هذا، واللي الانستالاسيون شويه نوعا ما تختلف. قررت قلت باش ندير لكم لي كور باسكو علاه le type d'installation que la méthode d'installation طريقة تاع l'installation تاعه شوية un peu différente que les autres جاوز اللي كنا نشوفوهم من قبل. سيطادير احنا في الجاوز هادو اللي كنا نشوفوهم نكليكو عليه تجي هاديك لافام تقولك bienvenue au جاوز، appuyer sur la touche entrée pour valider l'installation. تسمع هاديك le son هاديك تاع طق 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 طق، ومن بعد يقول لك vous devez redémarrer votre micro-ordinateur pour continuer l'installation. يرديماري وعاود تسمع هذيك طق طق، عاد تجيك boîte de dialogue installation جاوز.
ما هذا الجاوز لا. اذا شوف كاين واحد الملاحظه ديروها في ريتانكم، اذا كنا نانستالو عن طريق الويندوز 7 اوتوماتيكمون الجاوز ما غاديش هذيك لاسيستونت هذيك المراه بيان هذيك لا فوا فيمينين ما غاديش تنطق. سي كو سي اوبليجي يليق نيتيليزو لانفيديا. ويلا كان هذاك الجاوز انستالو فيه في الويندوز 10 سي بيان سور غادي تنطق ان فام تختلف على هذيك يختلف الصوت تاعها على الصوت لافوا تاعها جايه تشبه المارغو الا كانكم شايفينها في لي سانتاز في الانفوفوكس 3. وحنا شدرنا رحنا بالعاني ديزانستالينا الانفوفوكس باغي نزيدو نقلو الان الاكابلا باش نقلعو كاع الشك باه غنعاود نديرو كاع لا كونفيغوراسيون والبارامتر كاع من جديد. لكن افون دو فير قبل ما نديرو اي حاجه قبل ما نديرو لانستالاسيون قبل ما نديرو والو سي اوبليجي لا قدنا نديكونيكتو الويفي تاعنا وحده. اذا قلنا نديكونيكتو سي نورمال كاع تبان لي كاع نطفي الموديم ونديكونيكتي كاع هكا باش ما يقعدش داير لي الشك. الاولى لا دوزيام دي شوز سي اوبليجي علاش قلت لكم هكا باسكو كي نديكونيكتي لو كان مخليه مكونيكتي سا ديبون يوقع لنا تعطلات اثناء الانستالاسيون. تدخل فيها الانترنت تدخل كونفيغوراسيون جديده سا ديبون دير لك الميزاجور بلا ما يفيق. وهذه اللي غادي نوصيكم عليها ثاني حاجه الزاوجه باللي اتونسيون تروحوا ديروا لا ميزاجور تاع الجاوز 19 وانتم مكراكينه سينو تروح لكم الكراك وكل اللي ما درتو والو. دونك الحاجه الاولى قبل ما نروحوا لا ديكونيكسيون غادي نشوف الا كان الاكابلا راهي كاينه في السي ولا ماش كاينه. بسم الله. Ordinateur 2 sur 32. Ordinateur, espace, sélectionné. ما تقلقوش غير نشوف الاكابلا اللي كاينه في السي. Programme data 17 sur P. Programme 18 sur 25. Vue d'éléments acapla groupe 2 sur 60. نقلعوها. Supprimer le dossier. Programme vue d'éléments liste. باه نقلعوا الشكاع باه ما يقولكش منه ها. Format fac freedom scientifique 12 sur 60. نقلعوا هذه فريدون سيانتيفيك. Programme vue d'éléments liste. هكا باش صاي مام ها لو كان نروحوا للبيرو ما نلقاوش الجواز ها. Ordinateur بلي ما كاش. دونك حنا الحاجه الاولى اللي الفو بيان باش نديكونيكتو البيسي تاعنا نروحوا لا زون دو نوتيفيكاسيون ورا نمشي باغ انفيديا. NVDA liste des icônes de la zone de notification dialogue. Icône liste internet NVDA dispositif de pointage de synaptique. Graphique HD Intel R. État du PC potentiellement non protégé. PC audio recordé. Centre de maintenance. Aucun chargement terminé 100%. Non connecté, vous n'êtes actuellement connecté à aucun réseau. نديرو هكا وراهي 1 2 3 4 5 6 7 8 9 10 11. Chargement non connecté, vous n'êtes actuellement connecté. Vue d'éléments liste. Free type. NVDA dispose de graphique état du free PC au centre de chargement non connecté, vous n'êtes actuellement connecté à aucun réseau. Contexte menu. Résoudre les problèmes R. Network view. Network view inconnu invisible focalisé. Network view inconnu. Donc. NVDA liste des icônes NVDA dispose de graphique état du free PC audio centre de chargement non connecté, vous n'êtes actuellement connecté à aucun réseau. Haut-parleur non connecté, vous n'êtes haut-parleur non connecté, haut-parleur 100%. Contexte menu inconnu. Entre parenthèse gauche. CCD souligné. I. Accent grave. Là. Bonjour. Dispositif de graphique état du free PC au centre de chargement identification. Haut-parleur identification. Pas d'accès réseau. Haut-parleur identification. Pas d'accès réseau. Contexte menu. Résoudre les problèmes. Ouvrir le centre réseau et résoudre les problèmes R. Ouvrir le centre réseau et partage. Network centre réseau et partage. Afficher l'intégralité. Se connecter ou se déconnecter lien. Et se connecter. Se connecter ou se déconnecter lien. Espace.
New available network. Liste des réseaux disponibles. Liste. Amigo Igu connecté non. Amigo Igu force du signal. Excellent type de sécurité. WPA-PSK type de radio. 802.11 NSSID. Centre réseau et partage. Se connecter ou se déconnecter lien. إذا هنا باغي نقلعو الشك تاعنا نعاود نشوفو. Dispositif graphique état du PC. Free PC audio centre de chargement terme. Amigo Igu accès internet. ماي جود از جود اكسي انترنت. سمحوا لي طولت عليكم. نروحو نديكونيكتيو ندخل هنا. Contexte menu. Résoudre les problèmes R. ندخل هنا. Ouvrir le centre et partage. نديرو هنا اونتري. Centre réseau et partage. نهودو فلاش با. Se connecter ou se déconnecter lien. Se connecter ou se déconnecter lien. New available network. Liste gestionnaire multimédia en tête de carte réseau bouton. Liste des réseaux disponibles. نزيدو déconnexion déconnexion d'un réseau groupage. Déconnexion bouton. Déconnexion bouton نديرو espace. Espace. Amigo Igu connecté non. Amigo Igu force du signal. Excellent type de sécurité. WPA-PSK type de radio. 802.11 NSSID. نخرج منها. Se connecter ou se déconnecter. نخرج منها. نعاود نشوف ولا كنقول لك نون كونيكتون. شوف NVDA. Dispositif graphique état du PC. Free PC audio centre de chargement terme. Non connecté des réseaux sans fil sont disponibles. Non connecté des réseaux non connectés du réseau sont disponibles. هذه شنو معناتها؟ قال لك باللي صاي ما كان حتى علاقه بلا كونيكسيون. نديرو ايشاب ونعاود نزيد نطفي الموديم ها ولا قدامي هكا راني طفيته. بون دروك الاهم والمهم هو الانستالاسيون تاع الجهاز ولا كونفيغوراسيون تاعه والكراك تاعه بيان والكونفيغوراسيون تاعه ونباراميتروكم يولي يخدم كيما يبغي الخاطر. عبد الاله ما تقلقش عبد الاله. كاس اتاي قدامك وهي خدمت. حط كاس اتاي قدامك. داكور جماعه نديرو كاس اتاي باش نقصروا غايه باه ما تضايقوش باه ما تقعدوش تحسوا رواحكم باللي ماش عارف انا راكم بغيت تقارعوا وراكم منا. بون نروحوا النو اوتيليزاتور تاعنا اللي هو السوله سميها على بنتي ربي يخليها لي ان شاء الله. ندخلوا هنا نحوسوا على التيليشارجمون نديرو تي حتى نلقاو رواحنا في التيليشارجمون. ندخلوا هنا نديرو اونطري. نحوسوا على كومبريسيد نديرو سي كومبريسي هنايا ونديرو عليها اونطري. دونك غادي نفهمكم علاش لقينا في الكومبريسي باسكو رانا تيليشارجيناه بالاي دي ام. هذه باش تكونوا على علم. هذه من بعد ان شاء الله يا ربي ندير لكم ان كور على الاي دي ام جديد هذا اللي الباتش تاعه ما دايرش هبال. بون ليكون في علم على سيكو لي فيشي اللي يجوا في كومبريسي يجوا بوين رار ولا بوين زيب يجوا بهاد ليكستنسيون. مي حنا دابخي لي كان بوين رار Jo 2019.rar 5 sur 6. Jo 2019 32 et 64 bits.rar 4 sur 6. JAWS 2019 ou bien JAWS 19 fra 32 bytes 64 bytes plus le crack point rar. حنا با ما نقعدوش نديرو في الاكستراكسيون كاع غير باغي نفهمها لكم هكا. ديجا حنا راه درنا الاكستراكسيون تاعه نروحو نديرو ابليكاسيون ونهودو حتى الاكسترار فير JAWS fra JAWS 19 fra 32 bytes 64 bytes plus crack. نكليكو عليه اوتوماتيكمون كي يدير ليكستراكسيون تاعه نطلعو الفوق نسيبوه كاع الفوق ها. Jo 2019 32 et 64 bits 1 sur 6. بون ندخلو فيه. Vue d'éléments liste. Jo sélectionné. Vue d'éléments liste. حنا غادي نشوفو غادي نطالعو على الملفات اللي راهم فيه لداخل. صاي الحاجه الاولى اللي غادي نتلاقاوها Language 2 crack 1 sur 6. يسموها كراك. الكراك داك من بعد نتعرفوا فيه. الحاجه الزوجه اللي هي Language 2 sur 6. لانجويج هذه لانجويج داخله مع الحاجه تاع لا كونفيغوراسيون. صاي الحاجه الثالثه Defo.jsf 3 sur 6. defo.jsf هذه من بعد نهضروا عليها. والحاجه
الحاجه الرابعه J 2019.1906.400 of Linux 64.exe. هذه l'utilitaire, c'est-à-dire l'assistant d'installation, c'est que le pack ou bien كيسموه l'exécutable اللي تانستالا به الجاوز تاع 64 بايت، اللي عنده 64 بايت يستعمل هذا. دونك نهودو لتحت J 2019.1906.400 of Linux 86.exe 5/6. هذا تاع 86 سيكو. كي نقول لك 86 سيكو 32 بايت، انا داير في الميكرو تاعي 32 بايت، مانيش داير 64. نهودو لتحت J 2019 sauvegarde des paramètres .back 6/6. جاوز 19 sauvegarde les paramètres بوان باتش. هذه هي تاع لا كونفيغوراسيون اللي غادي اللي كونفيغوري لنا لي بارامتر تاع الجاوز كيما بغينا وكل شيء. وهو صاي هذا الحمد لله راه مخدوم وقاضي حاجه. والشكر انا نمتن الاخي يونس بسليماني، باسكو علاش ما نكذبوش، راه يدير في واحد لي بوسيبيليتي، في واحد المجهودات، في واحد الصوالح ما شاء الله ما شاء الله. حنا خصنا، حنا ماذا بينا يكونوا معنا ذكرى كيما هذا الانسان. بارك الله فيك يونس، ربي يحفظك من كل مكروه. باش ماشي قادر ندير لك بيبليسيتي ولا سيكو هذه الحقيقه تقال. اذا حنا نروحوا بيان سور غادي نديروا الانستالاسيون. افون دو فير الانستالاسيون تاع الجاوز غادي نفهمكم حاجه. حنا غادي لو فات كي نكليكو عليه غادي شويه يبطا، باسكو علاه باسكو لو باك تاعه بيان ليكزيكيتابل تاع لي تانستالا اللي هو كي نقولوا اكزيكيتابل سيكو بوان اكس هكا علاش هذا شيء كبير بزاف، في واحد 500 ميغا ولا بلوس، باسكو جاي كبير. علاش على هذيك يبطا. دونك نتوما هنا ما تقلقوش. وقلت لكم باللي ديجا في الويندوز 7 ما غاديش ينطق لاسيستون تاعه كيما من تنطق ديك المراه اللي كانت تنطق هذيك لافوا فيمينان اللي كنتم موالفين تسمعوا تاع بيانفوني او جاوز الاولى والزوجه لو فات كوري ديماري اوتوماتيكمون صاي نفهموا باللي راه انستالي. هذا بالنسبه للسات. مي 10 ما غادي يدير لا لو ديماراج لا والو، بيان سور يتانستالا تك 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 تك. تشوفوا الانستالاسيون كي سهله. دونك نطلعوا عنده J 2019.1906.400 of Linux 86.exe 5/6. نديروا عليها اونطري، نقارعوا شويه كيما قلت لكم ديجا شويه يبطا واحد 2 مينيت ولا 1 مينيت ولا Démarrage de l'installation de J. فوالا. دونك هنا الا ما نطقناش نخلو نكملوا بلا انفيديا الانستالاسيون تاعنا. Installation de J fenêtre. J'accepte l'accord de licence case à cocher non coché. دونك هنا قال لك جاكسبت لو كور دو ليسونس نون كوشي. حنا اش نديرو؟ بيان سور غادي نكوشيوها. اذا كوشيناها. نديرو طابيلاسيون. Installer bouton. قبل ما نديرو الانستالاسيون تاعنا غادي نهودو بالطابيلاسيون Annuler bouton. انولي، ونزيدو نهودو بالطابيلاسيون وحده. Option bouton. هادي تخلعكم تاع بصح كاع. هادي اوبسيون. هادي اوبسيون تعرفوش فيها. هنا لو كان نكليكو عليها غادي نتلاقاو كاع لي لونغ اللي تقد انستالي بهم الجاوز. من ضربك قادر من ضربك دير له لا لونغ تاعه. صاي ندخلو نديرو اسباس على هذه اوبسيون غير باش نعرفوكم شا كاين. نديرو اسباس. Option fenêtre. Langue du produit. Liste. Français. Langue du produit. Ça veut dire quoi langue du produit؟ شا معناتها؟ سيكو كاين لي واحد لهم انستالي الويندوز تاع اون عرب، كاين لهم انستالي اون انجلي، كاين لهم انستالي فرونسي. دونك حنا رانا ديرنا فرونسي، هو وحده يتعرف ديريكت على الويندوز باش راهم انستالي. شوف وين وصلت الاختراعات، شوف الناس كي راهي تخمم، شوف لامبورطونس اللي راهم عاطينها للمكفوفين باش تعرفوا هاد الفريدوم سيانتيفيك ما دايراش. قال لك هنا يفتش لك كاع في الويندوز. هو علاش يدير هذاك اللي يبطا؟ باش يفتش يشوف الويندوز باش راهم انستالي. داكوغ. على بالكم بحاجه واحده اخرى، كاين اللي يكون انستالي الميكرو تاعه بالعربيه، على بالكم غادي نديرو اوريجين. نخلعكم هنايا Arabe. سمعتوا اراب؟
مداري ما تلقاوش لا لونغ اراب في الجاوز. طيب خطره في هذا الجاوز 19 لقيناها وفيه كاع لي لونغ. سمعوا معايا: دانوا، المون، انجلي، اسبانيول، فرونسي فرانس، وفيه انواع كاع تاع لي فرونسي. سمعوا: فرونسي كندا، العبريه، كاين حتى العبريه سي محمد بيان سور، يتفكروا رواحهم. اونغوا، ايطاليان، طليانيه، نيرلاندي، نورليزيان، بورتوغال، برازيليان، روس، جدوا. هادي هادو اللغات اللي راهم كاينين. بيان سور حنايا ما كان مدنا من هاد اللغات غادي نروحوا للفرنسي. فرونسي فرانس. دونك نوقفوا عندها ونديروا طابيلاسيون. نسيبوا روحنا واقفين عند اوكي، نديروا اسباس. نزيدوا نمشوا بالطابيلاسيون باسكو هذه اوبسيون على درت لكم غير وريت لكم شافيها. طابيلاسيون Document, accord de licence. صايي J'accepte l'accord de licence case à cocher. صايي. هذه رانا كنا كوشيناها قبيله، راكم عاقلين عليها ديجا. دونك طابيلاسيون، Installer bouton. انستالي بوطون، نديروا عليها اسباس. Barre de progression 0. صايي راه بادي يدير في الانستالاسيون. Inconnu. ديجا راكم موالفين تسمعوا هذا الصوت تاع طق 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 طق. صبروا شويه. 1%. 11%. شوفوا كيفاش 35%. 48%. شوفوا البورسونتاج كي راه يطلع بالخف، كاع ما تقارعش منا ولا ما تقارعش هذيك لابيريود كيما كنت تقارع في زوتر جاوز. والحاجه اللي باغي نقولها لكم من دام هي انستالي لو كراك تاعه، عباكم غادي تلقاو ديك الحيه تاع اكتيفاتور كيما بكري، كيما كنا نديرو جاوز بوان تي بي اس، كاع ما يتكراكاش بهذوك لي كراك تاع اللي كنت من قبل تكراكو بيهم. لا، هذا الكراك تاع 2019 سبيسيال باش راكم ولا زعما تلعبوها. زعما كاين اللي يبغي يلعبها يقول لك هيا هادشي كراكي تاع 18. ما تغلطوش رواحكم، باسكو غير تسيب روحكم فلسه وتسيب روحك ديزانستالي وتانستالي ودير الوقت لروحك. اما هذه غير زعما نتوما تكونوا على علم. والحاجه واحده اخرى اللي غادي نزيد نقولها لكم: اتونسيون تروحوا ديروا لا ميزاجور، تاع الجاوز وهو مكراكي. علاش؟ انا غير باه ناكد لكم عليها مليار. هاش علاه غير تسيب روحك اللي ما درت والو وكراكي يروح وباي باي. حرز روحك وصاي، ما ديش لا ميزاجور. كان شي عامل واحد يقول لك واش ندير لا ميزاجور من ناطعيه، كي يدير لا ميزاجور يسيب روحه. بون افون دو قبل ما على بالكم بلي دروك غادي تجينا واحد الكلمه اسمها انفورماسيون باش يدوموندي لو ريديماراج. ياك نكليكو على اسباس سيكو غادي نكليكو على وي. دونك هنا راه شوفوا كي راه قريب يكمل الانستالاسيون تاع الجاوز. صبروا شويه، لا تاي على قلتلكم لا تاي سي نورمال. راه قريب يكمل الانستالاسيون. وهذا راهي انستالي هنا، راهي انستالي في كلش. كما قلت لكم هنا غادي تجينا فارمي. دابخي لا تجينا فارمي تجينا انفورماسيون، يقول لك ريديماري الجاوز، ريديماري لو سيستيم. سيكو لو سيستيم باش يطلع لنا الجاوز اوتوماتيكمون. هي ما غاديش يطلع مكراك، ما تنساوش هاد الهضره. نستناو بعد شويه يبان بلا ما قالنا فارمي. Installation de jeu fenêtre, fermez bouton. جاتنا فارمي، دروك نديرو عليها اسباس. نديرو اسباس. شو قلنا؟ Jour d'information sur l'installation de jeu fenêtre, oui bouton. Installation sur l'installation de JAWS 19 fenêtre, oui bouton. ما نحاولش نفهمو، نديرو وي باش نقارعوا له ريديماري. السلام عليكم مرة أخرى. دابخي درنا لو ريديماراج تاعنا، غادي تسمعوا بلي الجاوز كاين. Bureau. JAWS professionnel. JAWS professionnel.
دونك ما تفهموش باللي راهنا مكراكيه سو بليجي حنا غادي نكيتو ونجيبو لانفيديا باش نكيتو نروحو نجيبو لانفيديا ديريكت وتكيتا اوتوماتيكمون ها Windows D, bureau, vue de liste, Asula, N, Nudaclair Leila, 19/33. ندخلو هنايا Entrée, Nudaclair Leila, Nvidia, point bas. N, NVDA, point bas. ندخلو هنايا باش تكيتا الجاوز اوتوماتيكمون ويطلع لانفيديا. هيا بسم الله. Entrée, C. اذا ها طلع لنا لانفيديا. دونك Bureau liste, NVDA Clair Leila, 19/33. دونك هنا حنا دروك شا غادي نديرو حنا سي بيان سير غادي نروحو نكراكو الجاوز غادي نروحو نحوسو على ندخلو في لو نو اوتيليزاتور ونقولو التيليشارجمون والكومبريسي كيما كنا. دونك A, Oslogic Boost 21/33. ندخلو هنا A, Asula 1/33. اسولا هاي نديرو فيها اونتري Asula, vue d'éléments liste, point cache non sélectionné, ligne colonne 1/38. ندخلو في التيليشارجمون Téléchargement ligne 24 colonne 24/38. اونتري Vue d'éléments liste, L.net IDM 6.35.12 non sélectionné 1/16. دونك نديرو كومبريسي C, compressé 2/16. اونتري. Vue d'éléments liste, jour 2019, fois 32 et 64 bits non sélectionné 1/6. دونك هذا هو اللي غادي نحوسو عليه. Jour 2019 2/6. دونك Jour 2019, fois 32 et 64 bits 1/6. هذا ونديرو فيه اونتري. Vue d'éléments liste, jour 2019, fois 32 et sous sélection. Vue d'éléments liste, crack non sélectionné 1/6. ايوا دروك الكراك تاعنا كي غادي نكراكو كاين جوج صوالح. ها هو الكراك. Crack 1/6. الكراك تاعنا ها هو لا. اولا غادي ندوز جوج صوالح غادي ندخلو في الكراك هنا. Vue d'éléments liste, X64 non sélectionné 1/2. اكس 64 ما يهمناش هادو اللي يكونوا دايرين تاع 64 بايت نهودو لتحت. X86 2/2. اكس 86 سيكو 32 بايت ندخلو في اكس 86 اللي هو 32 بايت كيما حنا نديرو اونتري. Vue d'éléments liste, JFW.exe non sélectionné 1/2. دونك هنا كاين زوج تاع لي فيشي في الكراك كاين GFW.exe وكاين ماي سيرتيفيكا هاي. Certificat.c 2/2. ايوا دونك حنا نطلعو عند GFW.exe. JFW.exe 1/2. شنديرو لها نروحو نكوبيوها نديرو كوبيي. Copier. ايوا نخرجوا منها ولا نخلوها كيما هكا مفتوحه بمن نروحوا للاورديناتور تاعنا نديرو ويندوز او نديرها Folder view list, Asula 1/33. نديرو اورديناتور. I, Internet download. O, one moment les 10.029/33. O, outil de télé. O, ordinateur 2/33. ندخلو هنا Ordinateur, vue d'éléments liste, disque dur groupage développé, disque local C, non sélectionné 1/4. ندخلو في الديسك لوكال سي بيان سور Espace, sélectionné. نديرو اونتري. Vue d'éléments liste, 17 non sélectionné 1/25. نحوسو على بروغرام. P, Airflow P, programme P, programme data 17 P, programme 18 P, Airflow 15/25 P, programme fil XP, programme data 17/25 P, programme 18/25. بروغرام نديرو فيه اونتري. Vue d'éléments liste, ABBYY FinReader 14 non sélectionné 1/61. نحوسو على فريدون سيونتيفيك. F, format F, Freedom scientifique 12/61. ندخلو فيها نديرو اونتري. Vue d'éléments liste, activateur non sélectionné 1/7. غادي نحوسو على جاوز. ها Autorisation error reporting jour 4/7. ها Error activateur نديرو 1/7. جي تجينا جاوز. ها J, jour 4/7. ندخلو في جاوز. ها نديرو اونتري. Vue d'éléments liste, 2019 non sélectionné 1/1. نسيليكسيونيوها بالاسباس Espace, sélectionné. ونديرو ليها اونتري. Vue d'éléments liste, driver non sélectionné 1/151. هنا في هاد البلاصه ديجا غادي نروحو نكوليو هذيك دبليو هذيك جي اف دبليو بوان اكس نديرو كولي. Coller. Copie de fichier dialogue. Un fichier du même nom existe déjà à cet emplacement. Cliquez sur le fichier que vous souhaitez conserver. Français. Gallic. Français. Annuler bouton. قال لك il y a un fichier dans le même nom qui a déjà existé. C'est que راه كاين واحد الملف سي كو ان فيشي داير كيما يسموه كيفاه في التسميه. دونك حنا كاين زوج صوالح. Copier remplacer bouton. كاين كوبي رومبلاسي. Ne pas copier bouton. Ne pas copier bouton. حنا نديرو كوبي او رومبلاسي. سي كو
غادي نكومبي غادي نرومبلاسيوه Copier et remplacer bouton. هيا نديرو اسباس 2019. Vue d'élément liste. JFW.exe 89 sur 151. GFW بوان اكس راح تكولا ديجا غادي نخرجوا منه X86. كاينه حاجه Vue d'élément liste. JFW.exe 1 sur 2. قبل ما نروحوا للسيرتيفيكا غادي نعاودين نخرجوا من الكراك غادي نعاودوا نخرجوا من الكراك علاه باه ما نساوش رواحنا باه ما نقولوش مولين للسي خطره واحده اخرى ولا سي بيان سير تكون نديرو السيرتيفيكا معليش نديرو السيرتيفيكا نروحوا للسيرتيفيكا Mi certificat point C2 sur 2. ماي سيرتيفيكا ياك 2 سير 2 حنا باش نانستالو هاد السيرتيفيكا كي نديرو غادي نكليكو على لا توش ابليكاسيون Contexte menu. موني كونتكستيال نقهرعو بلا ما طلع لنا لو موني كونتكستيال تاع باش نشوفو واش نديرو نشوفو وين نهودو Ouvrir les propriétés. Ouvrir les. جاتنا اوفرير ما نديرش اوفرير نروحو نهودو خطره بالفلاش با Installer le certificat N. انستالي لو سيرتيفيكا ان نديرو عليها اونتري Assistant importation de certificats. Dialogue bienvenue. Cet assistant vous aide à copier des certificats, des listes de certificats de confiance et des listes de révocation des certificats depuis votre disque vers un magasin de certificats. Un certificat émis par une autorité de certification est une confirmation de votre identité et contient des informations utilisées pour protéger vos données ou établir des connexions réseau sécurisées. Le magasin de certificats est la zone système où les certificats sont conservés. Cliquez sur suivant pour continuer. Suivant supérieur bouton Alt plus S. هذه غادي نفهمهاكم هاد الهضره كاع اللي قالها قال لكم باللي يا ودي هذه السيرتيفيكا بغات تزيد تكونفيرمي لنا وتاكد لنا باللي الحياه راهي تتكراكا هنا رانا نزيدو نكراكو فيه باه ما يقعدش سا ديبون كي نقعدو نكونيكتو ولا حاجه ولا كي نروحو لا كونيكسيون يقعد يحبس لنا يقعد يبلوكي يقعد يتعقن صوالح منا بيان سير شجاتنا سويفون Suivant supérieur bouton focalisé Alt plus S. اي اسباس Espace enfoncé. Assistant importation de certificats. Page de propriété. Les magasins de certificats sont des zones système où les certificats sont stockés. Magasin de certificats Windows peut sélectionner automatiquement un magasin de certificats où vous pouvez spécifier l'emplacement du certificat. Magasin de certificats cert.chm. Barre oblique HTML barre oblique D08 D543-2 DC4-4069 B061-902 607 F421 des.htm. Sélectionnez automatiquement le magasin de certificats selon le type de certificat. Bouton radio crochet Alt plus C. دونك هذا البوطون راديو نهودو ما نديروش عليه نهودو بالفلاش باغي خطره Placez tous les certificats dans le magasin suivant. Bouton radio crochet Alt plus L. بلاسي تو لي سيرتيفيكا سويفون صاي نهودو عند بلاسي تو لي سيرتيفيكا داكور دونك نهودو بالطابيلاسيون Magasin de certificats. Édition en lecture seule. Vide. صاي نزيدو نهودو بالطابيلاسيون خطره واحده اخرى Parcourir. Bouton Alt plus O. دروك حنا نوقفو عند باركورير واش غادي نديرو اسباس Sélectionnez un magasin de certificats. Dialogue. Sélectionnez le magasin de certificats que vous voulez utiliser. Arborescence. Niveau 0 personnel 1 sur 11. دونك جاتنا نيفو 0 بيرسونيل هادي ما تهمناش نهودو غير خطره Autorité de certification racine de confiance 2 sur 11 niveau 0. اوتوريزي سيرتيفيكا دو كونفيونس سي كو باللي نديرو لها لوتوريزاسيون مع الثقه التامه صحيح نوتوريزيوها نوقفو عندها ونهودو بالطابيلاسيون جيسكا OK bouton. اوكي نديرو اسباس Espace enfoncé. ايوا دونك دروك نزيدو نهودو بالطابيلاسيون Assistant importation de certificats. Dialogue. Les magasins de certificats sont des zones système où les certificats sont stockés. Magasin de certificats Windows peut sélectionner automatiquement inférieur précédent. Bouton Alt Tab. plus. Suivant supérieur. Bouton Alt plus S. سويفون اسباس Espace enfoncé. Non disponible. Assistant importation de certificats. Page de propriété fin de L. Assistant importation de certificats. Ce certificat Ouais. sera Bon, importé là, après où que de vous aurez cliqué tabulation. sur inférieur précédent. Bouton Alt plus T. طابيلاسيون Terminé bouton. تيرميني X86. Assistant importation de certificats. Dialogue. L'importation cesse. Terminé correctement. OK bouton. قال لك لامبورطاسيون دو سيرتيفيكا اللي استوردناها اللي جبناها راهي انستالي كوريكتومون عندها انستالات بشكل صحيح عبد الاله راك تفهمني هكا خويا تو منير لا تاي ما تدبوش على رواحكم صاي ما تلفلكمش الراي نديرو اسباس على اوكي X86. Vue d'éléments liste. Certificat point C2 sur 2. حنا افون باش نتكلموا على لانغويج ولا البارامتراج ولا لا كونفيغوراسيون تاعه وكل شيء غادي نديروا عفسه غادي نشوفوا الا كان جاست كراكا ولا متكراكاش
وغادي نفهموكم واحد العفسه اون كاو الجاوز ما يتكلمش الشيء اللي قالكم ديروا. نخرجوا منه. Bureau liste, ordinateur 2 sur 33. دونك نديروا جي. Jo 2019 12 sur 33. دونك غادي نكيتو لانفيديا وندخلوا في الجاوز. صوروا. JAWS 2019 professionnel. Bouton démarrer pour l'activer. Entrée. صايي قالكم جاوز 2019 بروفيسيونيل. صايي ما جاتناش دي تاع لوتوريزاسيون. باللي اللي قال لك دير له لوتوريزاسيون سيكو هنا الجاوز تشادر تكراكا. حنا غادي نكيتو الجاوز تاعنا ونروحوا لانفيديا غير باه نقلعوا داك الشك. باغي نكوبيو واحد الحاجه يسموها لونغاج او بيان لانغويج اللي داك نقول لكم غادي نلقوها ونكوبيوها وين في وسط فريدون سيانتيفيك في 2019. دونك كيتو الجاوز تاعنا. Quitter JAWS. Boîte de dialogue. Quitter JAWS. Voulez-vous Entrée. quitter Entrée. Bureau. Vue de liste. JAWS هيا نروحوا 2019 professionnel. Bureau. Vue de liste. JAWS 2019. نروحوا نجيبوا لانفيديا مباشره. Bureau. N. Nous Claire Leila. Entrée. N. Nous Claire Leila. Zone de liste multisélection. Blanc. NVDA point bas. Entrée. NVDA Claire Leila. Vue d'éléments liste. NVDA point. جبنا لانفيديا تاعنا كيتينا الجاوز. جبنا لانفيديا. يلا حنا اش غادي نديرو؟ غادي نروحوا نحوسوا على هذيك اللونغاج اللي قلت لكم عليها. NVDA Claire Leila 19 sur 33. دائما في لو نون يوتيليزاتور تاعنا نروحوا تيليشارجمون كومبريسيد. صاي كيما ما نقولوش غير Language 2 sur 6. ها هي Crack 1 sur 6. كراك هاي تحتها لانغويج. Language 2 sur 6. لانغويج شنو نديرو لها كوبيي. Copier. كوبي ونروحوا لورديناتور. Ordinateur 2 sur 33. ندخلوا هنا. Ordinateur. Vue d'éléments liste. Disque dur groupage développé. Disque local C. Espace. Sélectionné. سيليكسيون الديسك لوكال سي درنا لها سيليكسيون بالاسباس ونديرو اونطري. Vue d'éléments liste. 17 non sélectionné 1 sur 20. نحوسوا على بروغرام. Airflop C. Programme data 17 C. Programme 18 sur 25. ندخلوا هنايا. Vue d'éléments liste. ABBYY FinReader 14 non sélectionné 1 sur 61. نحوسوا على فريدون سيانتيفيك. Format F. Freedom scientifique 12 sur 61. نديرو عليها اونطري. Vue d'éléments liste. Activateur non sélectionné 1 sur 7. نحوسوا على جاوز. JAWS 4 sur 7. نديرو اونطري. Vue d'éléments liste. 2019 non sélectionné 1 sur 1. 2019 non sélectionné sélectionné Espace. بالاسباس ونديرو عليه اونطري. Vue d'éléments liste. Driver non sélectionné 1 sur 151. نديرو غادي نكوليو هذه لانغويج هي لونغواج. هو يقراها لونغواج هي بلونغلي لانغويج. اوكي لانغويج داكوغ. هيا كونترول في ونكوليوها. Coller. Language 4 sur 152. فوالا هنا صاي دروك كملنا مع اللونغواج. دونك حنايا خصنا زوج حاجات دروك نديروهم. خرجوا. JAWS 2019 32 et 64 bits. Vue d'éléments liste. Bureau liste. Ordinateur 2. غادي نولوا لهذيك جاوز 2019 فرا هذيك 32 et 64 بايت. علاش؟ باش ندو واحد الحاجه ونشوفوا وين نكولوها. هي defo.gss. دونك هادو defo.gss تاع لا لونغ عرب وحاجه تاع لي سكريبت وكاع راكم على بال. Assola, entrée. Assola, vue d'éléments liste. Téléchargement. Vue d'éléments liste. Compressed. Vue d'éléments liste. JAWS 2019. Vue d'éléments select. Vue d'éléments liste. Crack non language. Defo.jcf 3 sur 6. Defo.jcf. هذه غادي نكوبيوها نديرو لها كنترول سي. Copier. ونخرجوا. Bureau liste. Assola 1 sur 33. السولة. ايوا ندخلوا في السولة. Assola, vue d'éléments liste. ندخلوا في اب داتا. Ablins organisé. App data ligne 3 colonne 3 sur 38.
Vue d'éléments Entrée. liste. Local non sélection. نحوسوا على roaming نديروا الار R. Roaming 3 sur 3. roaming هكا ندخلوا فيها نديروا فيها entrée. Vue d'éléments liste. 3 10 non sélection. نحوسوا على freedom scientifique F. Freedom scientifique 12 sur 28. نديروا فيها entrée. انا درت الاف اوتوماتيكمون بيان سور كي نحوسوا نكليكوا على الحرف اللي يبدا به entrée. Vue d'éléments liste. Jaune non sélectionné 1 sur 5. ندخلوا نديروا اسباس Espace. Sélectionné. سيليكسيونينا كلمة جاوز غادي ندخلوا فيها لي جاوز. Vue d'éléments liste. 2019 non sélectionné 1 sur 1. نسيليكسيونيها بالاسباس Espace. Sélectionné. ندخلوا فيها. Vue d'éléments liste. Auto backup non sélectionné 1 sur 2. Setting 2 sur 2. ندخلوا في شوف Auto backup 1 sur 2. كاين اوتو باكيب وكاين تحت Setting 2 sur 2. سيتينغ. تعرفوا على سيتينغ هي بلونجلي هي بارامتر بالفرنسي. سيتينغ هي بلونجلي بصح بارامتر هي بالفرنسي. هذه سيتينغ Setting 2 sur 2. ندخلوا فيها. Vue d'éléments liste. Pas non sélectionné 1 sur 2. Pas non Fra. sélectionné 1 sur 2. فخا هذه غادي نديروا اسباس Espace. Sélectionné. وندخلوا فيها. Vue d'éléments liste. Personnaliser setting non sélectionné 1 sur 5. هادو نقعدوا هنايا ونديروا كولي كيما رانا. Coller. Copie de fichier dialogue. Un fichier du même nom existe déjà à cet emplacement. ايوا Cliquez sur le fichier que vous souhaitez conserver. Annuler bouton. قال لك لي ان فيشي existe dans le même nom صحيح بنفس التسميه. حنا شغالين نديرو مانا خاسرين والو نديرو كوبي اي رومبلاسي نديرو طابيلاسيون Copier et remplacer bouton. Copier et remplacer bouton. اسباس F. Vue d'éléments liste. De faux point JCF 4 sur 5. صحيح. دونك هنا سكو بين لنا باللي راه ديجا تكولا. نخرجوا منها. Bureau liste. Asula 1 sur 33. ايوا دروك حنا غادي نكيتو لانفيديا ونجيبو الجاوز تاعنا. يا بسم الله نروحو نجيبو الجاوز تاعنا. JAWS 2019 professionnel. Bouton démarrer. Tab. Barre des tâches Internet Explorer. Match tab. Bouton démarrer. هاك تسمع كي راه يقولنا طاب دروك راه يقولنا طاب ديجا صاي ديجا كي ريقلنا هذيك بوان جي اس اف سيبو دوفو بوان جي اس اف راه تريقل. خصنا حاجه واحده اخرى نروحو نديرو لو موني كونتكستيال باش نسوفغارديو لي بارامتر تاعنا. دونك افون دو سوفغاردي لي بارامتر تاعنا غادي نقول لكم هذا الفيشي وين راه. غادي نروحو للاسوله. Windows D. Vue de liste. JAWS 2019. Oslogi A. Asula 1 sur 33. هنا ندخلو اونتري. Entrée. Asula. Vue d'éléments zone de liste multi-sélection. Non sélectionné point cache 1 sur 38. ندخلو في تيليشارجمون. Et non sélectionné téléchargement. Téléchargement. Entrée. Entrée. Téléchargement. Vue d'éléments Compressé. zone de liste. Compressé. Entrée. Entrée. Affichage dossier bureau. Vue d'éléments zone de liste. JAWS 2019. 32 et 64 bits. ندخلو فيه. Entrée. JAWS de PID. Entrée. Affichage dossier bureau. تاع كيسموه هذا يسموه JAWS 2019. Sauvegarde des paramètres points back. شوف جاوز JAWS 2019. Sauvegarde جاوز des paramètres points back. 2019 sauvegarde les paramètres. ça veut dire quoi شو معناتها sauvegarde les paramètres. هنا كي شغل يحفظ لنا لي بارامتر عن طريق لا كونفيغوراسيون اللي عاود دارها لنا خونا يونس. علاش قلت لكم بلي بارك الله فيه. نخرجوا منه Alt F4. Bureau. Vue de liste. باسكو حنا ما نقدوش نحلوها منا. شغالين نديرو غادي نروحو نديرو لو موني كونتكستيال تاع الجاوز. كي نديرو له نديرو انسير جي. JAWS menu contextuel. Option جاوز sous-menu. موني كونتكستيال اوبسيون نهودو خطره. Utilitaire sous-menu. U. ايا نمشيو غير خطره بالفلاش دروات. Tandem sous-menu. لا ما غاديش نروحو للطونديم غادي نطلعو دروك كي قالنا طونديم سيموني غادي نحوسو على امبورتي كي شغل استيراد باغي حنا امبورتو ندو حاجه من هذيك سوفغاردي هذيك اللي يسموها جاوز سوفغارد لي بارامتر بوان باكس هذيك اللي غادي نامبورتوها حنايا باش بها يتكونفيغيرا لنا الجاوز تاعنا. نطلعوا OCR facile insert plus espace. Au sous-menu. R. صح خلينا Importer barre oblique exporter sous-menu. I. امبورتي باوبليك اكسبورتي سيموني. نروحوا فلاش دغوات Importer des paramètres point point point. I. importer des paramètres point point point. نديرو فيها entrée.
Entrée, fermeture des menus, vue de liste, Asula 1 sur 33, importer les paramètres de l'utilisateur, boîte de dialogue, sélectionner le fichier de sauvegarde d'édition, Alt plus S. Galaxy sauvegarder ou bien sélectionner le fichier de sauvegarde. C'est que غادي sélectionner هنا الملف اللي غادي نديرو له sauvegarde هنا في وسط الاتيليتير اللي هو جاوز paramètres جاوز sauvegarde les paramètres. دونك هنا نهودو بالطابيلاسيون parcourir نديرو عليها اسباس. Ouvrir boîte de dialogue, nom du fichier zone de liste déroulante. نديرو ماج طابيلاسيون باش نسيبو رواحنا في وسط الطابلو اللي راه فيه الصوالح. دونك بشويه شوفوا اروح نقول لكم على بالكم بلي صبنا رواحنا دروك. بون نورمالمون تسيب روحك في بيبليوتيك وتقعد دير روتور اريير باش تروح باش تروح للتيليشارجمون كومبريسات تدخل في جاوز. دونك انا اختصرت لكم اللعب بالعاني صاي كي درت ماشطاب درت الروتور ليه فوالا يباه ما تقعدوش تقعدوا تقاروا. دونك هنا نهودو خلينا منها هذه هي نعاود نسمعوها خطرة Jo 2019 sauvegarde des paramètres .sbac 05/2019 1h58 fichier SBA4 399 co 3 sur 3. صح عندكم اختيار اما تقعد تهود بالطابيلاسيون جيسكا اوفرير وحده ولا دير اونطري. انا باه ما نديش الوقت خوتي الا قل ندير اونطري باه ما نقعدش اونطري. صحيح صبت روحي في باركورير ندير طابيلاسيون هذه ما نحوش عليها سويفون اسباس Visualiser les paramètres qui vont être importés. Arborescence, défaut ouvert, 5 éléments. دونك نهود فلاش باغي خطرة. Configuration 1 sur 5. Configuration. هاي configuration. Tabulation. Tab. Précédent bouton. Alt. Précédent. Tab. Suivant bouton. Alt. Suivant. Espace. Espace. Voulez-vous supprimer tous les fichiers de paramètres existants et importer à partir de cette sauvegarde? Non. Fusionner les paramètres de cette sauvegarde avec mes fichiers existants. Bouton radio coché 1 sur 2. Alt. Donc هذه ما نديروهاش باسكو سا ديبون ما يوليش ينطق لنا كاشتوش نورمال. داكور غير باغ اكزومبل ايشاب يوليك سيليكسيوني شاب تاء مربوطه شاب صاي نهودو فلاش با. Voulez-vous supprimer tous les fichiers de paramètres existants et importer à partir de cette sauvegarde? Oui. Supprimer mes paramètres et importer bouton radio coché 2 sur 2. Supprimer mes paramètres et importer. الاولى كان يقول فيزيوني كي شغل نخلطو ديك في ديك معناتها جا شويه يوقع له واحد الخلط كون باغ اكزومبل ما يوليش ينطق لك دي فوا واحد لي توش غايه. دروك حنايا غادي سيبريمي اي امبورتي نمعو ونامبورتو في نفس الوقت. دونك طابيلاسيون Tab, précédent bouton. Précédent. Tab, suivant bouton. Suivant. Espace, résumé, édition en lecture seule. Bon, résumé, édition lecture seule, ما تهمناش. Tabulation. Tab, précédent bouton. Précédent. Tab, terminé bouton. Terminé bouton. Espace, bureau, vue de liste, Asula 1 sur 33, résultat de l'opération boîte ما تقلقش عبد الاله ما تدفكش على روحك لا انت خويا عبد الاله والله ما تنرفع عبد الاله. بويا خليك لا يخف قلقتك عبد الاله هذه كاع ما تقلقكش ما دير والو. شوف هنا كلشي راه مكونفيغيري نورمال. اش غادي نديرو غادي ننتقلوا غير لا فيتاس تاع الجافا سايت هذا مكان. يلا نديرو لو موني كونتكستيال اوبسيون سو موني. دونك نحوسو على اد سو موني. فلاش دغوات نطلعو حتى الاسيستون دو ديماراج.
نزيدو نطلعو Assistant de démarrage, contrôle point T. assistant de démarrage نديرو عليها entrée. Entrée, barre de menu, fermeture du menu, assistant de démarrage de boîte de dialogue. Aidez-vous à améliorer les produits. Notre freedom scientifique acceptez vous aider à améliorer vos produits en vous envoyant des informations anonymes sur votre utilisation. Participez qu'à cocher non cocher, Alt plus A. صاي هذه متخلف فيها طابيلاسيون. Tab, pour savoir plus point bouton, Alt plus E. نزيدو طابيلاسيون Tab, suivant bouton, Alt plus S. suivant. Espace, paramètres vocaux, débit 95, potentiomètre horizontal 50%, Alt plus D. ايوا هنا راه 95 نقعدو ننتقلو فيها حتى ل 30%. 48, 40, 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 39, 38, 37, 36, 35, 34, 33, 32%, 31%, 30%, 30%, 29%, صاي 30%. خلي 30% راهي مليحه. طابيلاسيون Tab, ponctuation, zone de liste déroulante, E, 2 sur 4, Alt plus O. بونكتياسيون بو خليها. Tab, écho du clavier, caractère et mot bouton radio coché, 4 sur 4. ايكو دو كلافي كاركتير ايمو هذه سمعنتها بالاله. هنا كي تبغي تكتب كاش حاجه يقول لك مثلا تكتب فيصل دير اسباس يقول لك فيصل يقول لك شا كتبت. الا كنت راك باغي تخليها وجماعه خوتي الا كانك باغي تخلوها دير كاركتير خليها. الا كان باغي تبدل انا من الاحسن نردها كاركتير وحدها باه ما يقعدش يكثر عليا الهضره بزاف. دونك Écho du clavier, écho du clavier, désactiver bouton radio, écho du clavier, caractère, bouton radio coché, 2 sur 4, Alt plus C. كاركتير. طابيلاسيون Tab, précédent bouton, Alt plus T. précédent Tab, suivant bouton, Alt plus S. suivant. Espace, paramètres de démarrage, si vous cochez lancer JAWS à l'ouverture de session, JAWS sera prêt dès l'écran de démarrage. Si vous cochez lancer JAWS après l'ouverture de session pour tous les utilisateurs, JAWS est lancé pour tous les utilisateurs après l'ouverture de session. La configuration pour cet utilisateur après l'ouverture de session peut aussi être définie. Lancer JAWS à l'ouverture de session, case à cocher, non coché, Alt plus L. خليها نديروها كوشي. Espace, coché. طابيلاسيون Tab, lancer JAWS après l'ouverture de session pour tous les utilisateurs, case à cocher, coché, Alt plus T. خليها هادي كيما هكا. Tab, lancer JAWS après l'ouverture de session pour cet utilisateur. Zone de liste déroulante, toujours 1 sur 3, Alt plus Toujours. Tab, exécuter JAWS depuis la zone de notification, case à cocher, coché, Alt plus E. صحيح خليها كيما راهي. Tab, confirmer pour quitter JAWS, case à cocher, coché, Alt plus خلينا E. منها. Tab, précédent bouton, Alt plus T. خلينا منها. Tab, suivant bouton, Alt plus S. Espace. Option commune, navigation intelligente, désactiver. نديرو bouton radio entrée coché, 1 direct. sur 30, option de verbosité, message Twitter désactivé, l'aide des menus et des commandes bouton radio coché, 1 sur 3, Ah. Alt plus M. هادي ميساج كيتير لاد دو موني هي كانت كي تكون بار ديفو تكون كوموند. سي كيقول باه يولي يقول لك ابوي سيغ لا بار اسباس ابوي سيغ فلاش او فلاش بار ابوي دونك خليناها ديزاكتيفي كيما راهي مكونفيغيري وقاعده حاجه نديرو اونتري ديريكت. Entrée, option de transcription, braille, langue, zone de liste Non. déroulante, anglais, États-Unis, 3 sur 49. غادي نعطيكم واحد المعلومه هنا لونغ على بالكم بلي راه كاين حتى هذه لونغ دو براي اونكاو يكون عندك لافيشير ولا راه فيه حتى العرب باش تكون على علم. طيب هذه بالنسبه للجماعه اللي بغاو يكتبوا لافيشير براي. نديرو اونتري. Entrée. Option braille, mode braille, zone de liste déroulante, structuré, 2 sur 3, Alt plus B. صاي ما يهمناش نديرو اونتري. Entrée. Tab. دونك هنا نكيتو الجاوز عاودو Quitter JAWS, boîte de dialogue. Voulez-vous vraiment quitter JAWS? Appuyez sur Entrée pour quitter ou sur Échappe pour annuler. Entrée, résultat de l'importation, boîte de dialogue. Détail. نروحو نجيبو الجاوز تاعنا وغادي نكونفيغيرو له حاجه اللي هي شمعنتها غادي نديرو شغل باش كي نبغيو نجيبو الجاوز تاعنا ما نقعدوش رايحين للبيرو نديرو جي كيما هكا وندير اونتري. JAWS 2019 professionnel. Bouton E. R. صحيح Échappe. صحيح كلشي راه كاع نورمال. دونك حنا نروحو Windows D. Bureau. Vue de liste. JAWS 2019. 12 sur 33. صحيح. دونك نديرو Alt Entrée. Alt Entrée. Propriété de JAWS 2019. Boîte de dialogue. Raccourci page. Cible édition. C'est programme fil freedom scientifique. JAWS 2019. JFW.exe. Alt plus C. Tab. Démarrer dans édition. Alt plus D. Tab. Touche de raccourci de clavier. Aucun. اوكي نديرو جي. I. Tab. Exécuter zone de liste déroulante. Jusqu'à Select normal, appliquer. 1 sur 3. Alt حتى plus. ابليكي. Tab. Avancer point tab. Copier tab. Tab. Appliquer bouton. Espace. Cible édition. C'est programme fil Tab, freedom tab, tab, scientifique. ok. Tab. Exécuter tab. Commentaire tab. Emplace tab. Changer du tab. Avancer tab. Copier bout tab. Annuler bouton. Match tab. Copier bouton. Espace. Bureau. Vue de liste. JAWS 2019. 12 sur 33. نديرو انسير اف 4. Quitter JAWS. Boîte de Entrée. dialogue. Bureau. Vue de liste. JAWS 2019. غادي نعاود نديرو الت هذيك الالت اللي على الدروات الت جير مع جي.
Chose 2019 professionnel. Bouton Très démarrer. bien, مبروك. Donc après l'installation تاع الجاوز لا كونفيغوراسيون تاعه باش ناكدوا بلي راه كاينه لا كونفيغوراسيون غادي نديروا ما غاديش نخدموا بلي سانتيز فوكال الاخرين حنا غادي نشوفوا الا كان جاتنا ليلى وسلمى وكاع. Sélectionner un prof. Saprice Leila. Mehdi. Nizar. Salma. Nizar. Mehdi. Leila. Saprice. Éloquence. 1 sur 6. Échappe. Bouton démarrer. صح. دونك هنا تاكدنا بلي راهم جاو لي زيتيليت شغل اللي مكنونا هذوك لي بروف لي سيليكسيون تاع بروفيل فوكال او بيان فوكو لي بروفيل فوكو راهم جاو. دونك حنا اش غادي نديرو غادي اوتوماتيكمون غادي نروحو انستاليو Windows D. Vue de liste. Info. 2019. 12 sur 33. Oslogic A. Asula. 1 sur 33. Ordinateur. 2 sur 33. اورديناتور. Entrée. ندخلو هنايا. Ordinateur. Vue d'éléments zone de ندخلو في ديسك لوكال دي D. Disque local D. Entrée. Disque local D. Vue d'éléments. ديسك لوكال دي نو نحوسو على فيصل جينيرال اسباس. Entrée. Façade générale. Vue. صحيح دخلنا فيه. نحوسو على فلاش ديسك F. Flash disk. Entrée. Flash disk. ندخلو في انفو فوكس I. Non sélection. I. Windows I. Infobox 3. Tous les Windows.exe. انفوفوكس 3 tous les windows.exe نديرو عليها اونتري. Entrée. Infobox 3. Tous les Windows. Installation Infobox 3. Boîte de dialogue. Suivant bouton. Alt plus Z. suivant Espace. Pour continuer, cliquez sur suivant. Si vous souhaitez choisir un dossier différent, cliquez sur parcourir. Édition. C'est programme fil à Capta Group. tab Tab. Parcourir. Bouton. Alt plus R. tab Tab. Précédent bouton. Alt plus P. Tab. Tab. Suivant bouton. Alt plus Espace. S. Espace. Cliquez sur suivant pour continuer. Cliquez sur parcourir si vous souhaitez Tab. sélectionner un autre tab. Parcourir. Tab. Ne pas créer Tab. un dossier dans le menu démarrer case à Tab. côté non coché. Alt. Tab. Précédent bouton. Précédent. Alt plus P. Tab. Suivant bouton. suivant Alt plus S. espace Espace. Arborescence créer une icône sur le bureau non coché. 2 sur 2. tabulation Tab. Précédent bouton. Alt. tab plus P. boîte اخرى Tab. Suivant bouton. Alt suivant plus S. espace Espace. tab boîte اخرى Tab. Annuler bouton. annuler tab Tab. Cliquez sur installer pour procéder à l'installation ou sur précédent pour revoir ou modifier une option d'installation. Édition lecture seule. tab Tab. Précédent bouton. Alt précédent plus P. tab. Tab. Installer bouton. Alt Install. plus I. Espace. Annuler bouton. 0%. دونك هنا راه يدير في الانستالاسيون تاع الانفوفوكس 3 ومازال غادي فيزيوني لي فوا غادي نخيروا ليلى مع كلير باغ اكزومبل. انا 12%. تعجبني ليلى مع كلير 17%. 23%. راه يدير في الانستالاسيون بون بما ليكم في علم الجامع بان هذا الانفوفوكس سيكو الفيشي تاعها شويه كبير فيه 700 ميغا ولا راه عندي الانفوفوكس كارت مازال ما تقريبا ماهيش انفوفوكس كارت فرونسي غير عندي 45%. افيك لو طون ان شاء الله يا ربي مع الوقت ان شاء الله يا ربي نشوفوا كي نديروا نسقدوها 50%. 55%. 61%. 67%. ما قلت لكم باللي هذه ديجا شويه طويله ما نتقلقوش 78%. 83%. 89%. 94%. 100%. Installation Infobox 3 boîtes de dialogue. Arborescence exécutée Infobox 3. Tabulation. Terminé. Tab. Terminé bouton. Alt. Cliquez. Donc, Espace. C'est programme fil à Capta Group à Capta N4 PC Crack.exe. Flash disk. Vue d'éléments zone de liste multisélection. Infobox 3 tous les Windows.exe. 11/07/2014. 3h54 application 807 Pro. 50 sur 102. C'est Windows System 32 CMD.exe. Flash disk. Vue d'éléments zone de liste multisélection. Infobox 3 tous les Windows.exe. 11/07/2014. 3h54 application 807 Pro. 50 sur غادي 102. نديرو الطاب باش نشوفوا البارفيون دي ويندوز الا كان Alt tab bureau, alt tab flash disk, alt tab bureau, alt حنا tab flash disk, flash غادي disk, نخرجوا alt F4, bureau, نكيتو bureau, الجاوز عاود ordinateur, نجيبوه. 33. quitter JAWS entrée, bureau. نروحوا نعاودوا نجيبوه بهذيك الراكورسي اللي درنا تاع
نكليكو على كنترول الت ولا الت جي اللي على الدروت مع الجي. Vue de liste, ordinateur, 2 sur pause de musique صح. professionnel. bouton حنا de غادي الحاجه اللي غادي نديروها افون دو انا ماذا بيا بغيت نخير باش ندير كلار مع ليلى. يلا نروح نحوس على هذاك واحد الفيشي انا نسميه شونجي لي فوا. شونجي لي فوا اكابلا هو نورمالمون فيزيوني لا فوا اكابلا لي فوا اكابلا. دونك اسوله هنا A, A, B, B, A, Adobe, A, Audacity, A, Oslogic, A, Entrée. Asula, 1 sur 33. Entrée, Asula, vue d'éléments zone de lycée, caméra, C, contact, C, changer les voix. هاي ندير عليه اونتري. Entrée, 43%. Changer les voix. Donc, هذا 9 sur 38, appuyez sur les touches fléchées, Alt Tab, Bureau, Alt Tab, Asula, Alt Tab, Bureau, Alt Tab, Asula, Asula, vue d'éléments zone de lycée. هذا انستالاسيون سيلونسيو ما كان لي سويفون لهم يحزنوا ديريكت. دونك نحوس يسموه فيزيون لي فوا. نقول انا في البيرو نديرو اف تقولنا فيزيوني فيزيوني افيك انفوفوكس 3 نديرو لي اونتري. سمو قال لك ليست دي فوا ارابيك. حنا غادي نخيروا ليلى. مهدي صحيح خير ليلى خيرنا ليلى. نزيدو الطابيلاسيون غادي نخيروا كلار. Antoine Bruno كلار اوكي. غادي نشوفوا غادي كي نديروا ليلى نشوف الا كان كلار مع ليلى تهضر ولا لا. ايوا هيا شوف معاه Easy BCD 2.3 يهضر عبد الاله sur 33. Anglais États-Unis. Arabe 102 azerty. فاء غين عين هاء خاء. اذا هذه ليلى. غادي نروحوا باغ اكزومبل نروحوا الانترنت نشوف شنو كاين ولا نروحوا نقروا اي حاجه. دونك نديروا حاء ايا Français. Windows D. D. A. Folder view vue de liste. Os Logic Boost Speed. A. Asula. ندخلوا هنايا S اونتري. 33. Entrée. Asula. Vue d'éléments zone de liste multisélection. Non sélectionné dot cache. S sur 38. ندخلوا هنا M. Ma musique. M. Mes documents. ندخلوا هنايا Entrée. Mes documents. Vue d'éléments zone de liste multisélection. Non sélectionné Balabolka. 31/01/2019 0h31 dossier de fichier. S sur 21. دونك نحوسوا على حاجه التاليه. Fin. طرق تدريس Dot HTML. ندخلوا مثلا هنا بناء القدرات الدماغية. Dot dot. أحدث الطرق المبتكرة لحماية وتحديد القدرات الكامنة في الدماغ. Dot doc. ما تقلقوش من كلمه دوت. دوت هي بلونغلي هي بوان. عبد الاله دوت بلونغلي هي بوان دوك. ندخلوا باغ اكزومبل Entrée. نشوف الا تقروها ونشوف كي تقرا لنا ليلى باش تعرف باللي سقدناه ماشي زعرقه. نقرعوا الورد يجي Alt TAB. بناء القدرات الدماغية. Dot dot. أحدث الطرق المبتكرة لحماية وتحديد القدرات الكامنة في الدماغ. Dot doc. طرق تدريس. Dot HTML. Alt TAB. بناء القدرات. Page 3. صفر بناء القدرات الدماغية. صفر تألي أرثر وينتر ويتتر. Erreur d'orthographe. صفر مراجعة الدكتور محي الدبن خطيب سلقيني. Hors de erreur d'orthographe. Star. الطبعة الأولى 1996. صفر الناشر الله ذقي صاد ب 1008. Erreur d'orthographe. الآ 56. Hors de erreur d'orthographe. لم يعجر تثبيت الإحالات وضعها المؤلفان لأنها جميعا تتعلق باسم المرجع الإنجليزي ومؤلفه وطبعة ورتم الصفحة حين الاقتياس ويسف الإحالات إضافة ضرورية للمئن. وقد كان التقدير أن Erreur d'orthographe. البحث في الدماغ بما هو أعمق وأشمل. Page 4 section 2. الغدو Image 1. Picutre 5. Titre de niveau 1. الهماغبة أحدث الطرق المبتكرة لحماية وتحديد القدرات الكامنة يا الدماغ.
Erreur d'orthographe. Hors de erreur d'orthographe. Page 5 section 3. قال تعالى: أريكم آياته لعلكم تعقلون. سورة البقرة الآية 73. لأن كان الإنسان ذروة مطاهر الحياة، فلأن دماغه المتأمل معجزة تتجاوز الزمن والمكان. لنسمع همس وتساؤل العلماء وبيدهم أدق الوسائل، ويستطيع الإنسان يتجاوز إمكانياته التي يعيشها. وهل تحن نستعمر كافة طاقة بهذا التمع المتجدد؟ هل يشيخ الدماغ؟ Alt F4. دونك هنا Vue d'éléments zone de liste. بناء القدرات. الموقع الرسمي للأستاذ رقيقي أسيل. .html. تخيلوا معايا بنتي راني نحلها في موقع، استغل معايا استعل. Entrée. معايا بان نقصر معكم شويه بنتي. ايوا كاينه حاجه. Alt F4. دروك Bureau. سمحوا لي Folder view vue de دروك liste. غادي نكونيكتيو أسولة. الانترنت 1 sur 33. تاعنا. دروك شعلنا هاد الاخر Folder view الموديل vue de تاعنا. liste. Asula. 1 sur 33. Folder view. Asula. 1 sur 33. كاينه حاجه غادي نشوفوا البي دي اف الا كان يقرا ولا لا. P. Panneau de O. One Man Band V10.0 O. Outil de télé O. Ordinateur. Entrée. Ordinateur. Vue d'éléments zone D. Disque local D. Entrée. Disque local F. Faisal général. Entrée. Affiche F. Flap B. Bibliothèque. Entrée. Bibliothèque. Ababel Tov Faisal Rodieg. Entrée. Blanc. Entrée. Affichage dossier bureau. Vue d'éléments zone de liste multisélection. Non sélectionné. علم النفس. كتب علم النفس. Entrée. علم النفس. الرضا. Mémoire by 3w.int A. À 54 A. Achab.pdf. ندخلوا هنا Entrée. نهضروا شويه باين نقروا هذه تاع الاعشاب بوان بي دي اف. Alt-TAB. Alt-TAB. Changement. Alt-TAB. الموقع الرسمي للأستاذ رقيقي أسيل. .html Google. Chrome. Attention. للجزائريين فقط 300 فرصة عمل. شهر. Alt-TAB. علم النفس. Alt-TAB. Achab.pdf Adobe Reader. Achab.pdf. TAB. TAB. Achab.pdf. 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 ادوب رايتر. TAB. Entrée. Achab.pdf. Échappe. TAB. Document. Achab.pdf. Achab.pdf. Application. Lire de gauche à droite, de haut. Utiliser l'ordre de lecture dans les. Lire de gauche. Utiliser. Lire de. Utiliser l'ordre de lecture dans. Lire. Déduire. Lire de gauche à. Déduire l'ordre de lecture du document conseillé. Lire. Déduire l'ordre. Déduire l'ordre. Lire. Utiliser l'ordre de lecture dans les flux d'impression. Entrée. Achab.pdf Adobe Reader. موسوعة العلاج بالأعشاب. النوم بعدها مباشرة. وقد جاء في مسند الإمام أحمد عن معاذ بن جبل لما تأخر رسول الله صلى الله عليه وسلم عن صلاة العشاء في أحد الأيام، وظن الناس أنه صلى ولن يخرج، فقال رسول الله صلى الله عليه وسلم: أعتموا بهذه الصلاة، أي أخروها إلى العتمة، فقد فضلتم بها على سائر الأمم ولم تصلها أم قبلكم. ولا ننسى أن لإفراز الميلاتونين بانتظام صلة وثيقة بالنضوج العقلي والجنسي للإنسان، ويكون هذا الانتظام باتباع الجسم لبرنامج ونظام حياة ثابت، ولذا نجد أن الالتزام بأداء الصلوات في أوقاتها هو أدق أسلوب يضمن للإنسان توافقا كاملا مع أنشطته اليومية، مما يؤدي إلى أعلى كفاءة لوظائف أجهزة الجسم البشري. ستار. يحكي محمد منصور من بيروت قصته مع صلاة: كنت أعمل في مطعم سياحي يرتقي ربوة خضراء تطل على البحر مباشرة، وذلك قبل الحرب التي أطاحت بخيرات بلادي. كانت ظروف عملي تحتم علي أن أنام طوال النهار لأظل مستيقظا في الليل، وكان صاحب المطعم يحبني كثيرا ويثق فيه، ومع الوقت ترك لي الإدارة تماما وتفرغ هو الأشغال الأخرى، وكان هذا على حساب صحتي، فلم أكن أترك فنجان القهوة والسيجارة كي أظل متيقظا طوال الليل.
وفي إحدى الليالي لم يكن لدينا رواد كثيرون وانتهى العمل قبل الفجر، وكان هذا حدثا فريدا في تلك الأيام. أنهينا العمل وأغلقت المطعم وركبت سيارتي عائدا إلى البيت، وفي توقفت قليلا لا أتأمل مناظر البحر البديع تحت ضوء القمر، وطال تأملي رغم شد البرد. ملأت عيني بمنظر النجوم المتلألأة، ورأيت شهابا يثق بالسماء، فتذكرت حكايات أبي لنا عن تلك الشهوب التي يعاقب الله بها الشياطين التي تسترق السمع إلى أخبار السماء. بقلبي بعنف وأنا أتذكر أبي، ذلك الرجل الطيب ذو الأحلام البسيطة، تذكرته وهو يصلي في تواضع وخشوع، وسالت دمعة من عيني وأنا أتذكر يوما كيف أوصاني بالصلاة وقال لي أنها كانت آخر وصايا رسول الله صلى الله عليه وسلم لأصحابه قبل موته. رحت أبحث عن مسجد وأنا لا أدري هل صلى الناس الفجر أم لم يصلوا بعد، وأخيرا وجدت مسجدا صغيرا، فدخلت بسرعة فرأيت رجلا واحدا يصلي بمفرده، كان يقرأ القرآن بصوت جميل، وأسرعت لأدخل معه في الصلاة، وتذكرت فجأة أني لست متوضئا، بل لا بد أن أغتسل في ذنوبي كثيرة، وأنا الآن في حكم يدخل الإسلام من جديد. الماء بارد جدا ولكني تحملت، وشعرت بعد خروجي وكأني مولود من جديد. لحقت بالشيخ وأتممت صلاتي بعده، وتحادثنا طويل بعد خروجي وكأني مولود من جديد. لحقت بالشيخ وأتممت صلاتي بعده. خروجي وكأني مولود من جديد. لحقت Alt F4. كما قلتوا تسمعوا Deux titres, aucun lien. Blanc. أعزائنا الأفاضل العزيزات الفضليات، أهلا وسهلا بكم في الموقع الرسمي للإطبيبة رقيق أسيل سعد. هذه طبيبتي مختصة في طب الأطفال، فهذه الطبيبة تتميز بالكثير من الذكاء، إذ أنها ألفت العديد من الكتب في طب الأطفال، وقد يحتوي هذا الموقع على العديد من المحتويات. سنحاول ذكر الفهرس الذي يحويه هذا الموقع. Abadi. Blanc. Titre de niveau 1. السيرة الذاتية للأستاذة أسيل. Titre de niveau 2. أهم الكتب والمؤلفات. Les. Titre. Les. إذا Alt F4. هذا غير محاولة علم زعما هكا، النفس. هي محاولة خدمتها كيما هاك تاع بون صغيرتو كي تدخل في جوجل كروم. دونك جيسبر انا شويه طولت، اله جماعه ما تكرهوش مني. ماذا يسعني ان اقول في اخر المقام؟ استودعكم الله الذي لا تضيع ودائعه. وقبل ما نستودعكم أريد أن أقول بأن كل العنوان تاع الفيسبوك والتليفون تاعي دائما راه على في الصفحة في أسفل الفيديو في لا ديسكريبسيون تاعي، راه كاين المعلومات تاعي. مرحبا بكم، سوي البيانفوني، وماذا بكم تنشروا هذا قدر المستطاع. إذن في آخر المقام، أستودعكم الله الذي لا تضيع ودائعه، ودمتم في رعاية الله وحفظه، وتقبلوا تحيات أخوكم الأستاذ رقيق عمر فيصل من ولاية معسكر. سلام الله عليكم ورحمة الله تعالى وبركاته، وأتمنى لكم كل خير. بسم الله الرحمن الرحيم. أفلم يسيروا في الأرض فتكون لهم قلوب يعقلون بها أو آذان يسمعون بها فإنها لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور. JAWS professionnel. معلوماتيات. معلوماتيات، حصة تعليمية تهتم
بعالم الإعلام الآلي وعالم الأندرويد وحتى عالم اللغات. معلوماتيات، حصة من إعداد وتقديم وهندسة للأستاذ فيصل رقيق.